الحمد لله توجت بالميداليه الذهبية مرة اخرى في الجزائر بعد الميداليه الذهبية اللي جبتها في les Jeux méditerranéens. راني هنايا اليوم باش نهدي لكم ميدالية ذهبية اخرى في les Jeux arabes. يعني المستوى في البطولة كان مستوى عالي، جابوا كاع الابطال العرب. الحمد لله gérit bien les combats تاوعي. راني فرحانة بزاف puisque الشعب الجزائري كاع كانوا معايا، كانوا مورايا، كاع يشجعوا فيا. هاد الميداليه نهديها لهم ليهم، ونشكر تاني بزاف les personnes اللي وقفوا معايا. الحمد لله، يعني من العام اللي فات بدينا on a enchaîné des titres. On a les Jeux méditerranéens, j'ai eu la médaille d'or, champion du monde, et depuis نقول لك انا j'ai pas arrêté, je m'entraîne tous les jours, je sacrifie des choses des fois. Ben كيفاه on est jeune, on s'entraîne, on met des choses de côté, mais الحمد لله je fixe mes objectifs ومازال قدام، مازال championnat du monde, championnat d'Afrique, les Jeux africains, et je continuerai toujours à représenter l'Algérie ان شاء الله. تسمى toujours قسما في كاع البلدان، ماشي برك هنا. وزن 67 فيه ابطال كبار، ابطال، بطل اولمبي وكان حاضر هنا، بطل افريقيا، بطل نائب بطل العالم للامال كان حاضر هنا. الحمد لله قدرت نخرج ما les poules، parce que شغل حنا ما درناش système classique، درنا système round robin، شغل تلعب معاهم كامل. هذا الشيء شغل اللي طلب جهد بدني كثير وتركيز كثير مع les combats تاعك، و bien sûr لازم تخطط كل combat تاع كل combat، دير له حساب كيفاش تربح بفارق النقاط ولا فريق صغير ولا كبير. الحمد لله وفقني ربي سبحانه اني خرجت من ال poule بمرتبه ثانية وتحصلت على المرتبة البرونزيه، المرتبة الثانية.